ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. تولج الليل في النهار وتولج النهار في الليل وتخرج الحي من الميت وتخرج الميت من الحي وترزق من تشاء بغير حساب. يا من لا تراه العيون ولا تخالطه الظنون ولا يصفه الواصفون ولا تغيره الحوادث ولا يخشى الدوائر. يعلم مثاقيل الجبال ومكاييل البحار وعدد قطر الأمطار وعدد ورق الأشجار وعدد ما أظلم عليه الليل وعدد ما أشرق عليه النهار. لا تواري منه سماء سماء ولا أرض أرضا ولا بحر ما في قعره ولا جبل ما في وعره. يا حي يا قيوم يا حي يا قيوم يا حي يا قيوم برحمتك نستغيث. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اغفر وارحم وتجاوز عما تعلم إنك أنت العزيز الأكرم. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به. واعف عنا واغفر لنا وارحمنا. أنت مولانا فانصرنا على القوم الكافرين. اللهم انصرنا على القوم الكافرين. اللهم اشرح صدورنا للإسلام. اللهم حبب إلينا الإيمان وزينه في قلوبنا وكره إلينا الكفر والفسوق والعصيان. اللهم ألهمنا مراشد أمورنا وأعذنا من شرور نفوسنا. اللهم آت نفوسنا تقواها وزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها. يا مقلب القلوب ثبت قلوبنا على طاعتك. يا مقلب القلوب ثبت قلوبنا على طاعتك. يا مصرف القلوب صرف قلوبنا ونواسينا وجوارحنا بيدك لن تملكنا منها شيئا. فإذا فعلت ذلك بنا فكن أنت ولينا واهدنا إلى سواء السبيل. اللهم اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. اللهم ارزقنا حبك وحب رسولك وحب من ينفعنا حبه عندك والعمل الذي يبلغنا حبك. اللهم اجعل حبك أحب الأشياء إلينا واجعل خشيتك أخوف الأشياء عندنا واقطع عنا حاجات الدنيا بالشوق إلى لقائك من غير ضراء مضرة ولا فتنة مضلة. وقنا السيئات ومن تق السيئات يومئذ فقد رحمته وذلك هو الفوز العظيم. اللهم إنا نسألك من الخير كله عاجله وآجله ما علمنا منه وما لم نعلم ونعوذ بك من الشر كله عاجله وآجله ما علمنا منه وما لم نعلم. اللهم اهدنا فيمن هديت وعافنا فيمن عافيت وتولنا فيمن توليت وبارك لنا فيما أعطيت وقنا شر ما قضيت. تبارك ربنا وتعاليت. نستغفرك ونتوب إليك وصلى الله على النبي الأمي. يا ربنا تقبل توبتنا
या रब्बना तक़ब्बल तौबतना वग़सिल हौबतना वअजिब दावतना वहदि क़ुलूबना वसद्दिद अल्सिनतना वस्लुल सक़ीमत सुदूरिना या रब्बल आलमीन या रब्बल मुस्तदअफ़ीन या रब्बल मुस्तदअफ़ीन। अल्लाहुम्मा इन्ना दुअफ़ा फ़क़व्वि फ़ी रिदाक दुअफ़ना वख़ुज़ इलल ख़ैरि बिनवासिना वजअल الإسلام منتهى رضائنا। اللهم إن تغفر جما اللهم إن تغفر جما وإن يعذب لك لا ألما اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن سهلا إذا شئت لا إله إلا الله الحليم الكريم سبحان الله رب العرش العظيم الحمد لله رب العالمين نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والغنيمة من كل بر والسلامة من كل إثم لا تدع لنا ذنبا إلا غفرته ولا هما إلا فرجته ولا كربا إلا نفسته ولا ضرا إلا كشفته ولا بلاء إلا رفعته ولا حاجة هي لك من حوائج الدنيا والآخرة إلا قضيتها ويسرتها يا أرحم الراحمين يا أكرم الأكرمين يا أجود الأجودين إليك رب فحببنا وفي أنفسنا لك رب فذللنا وفي أعين الناس فعظمنا ومن سيء الأخلاق فجنبنا وعلى صالح الأعمال فقومنا وعلى الصراط المستقيم فثبتنا وعلى أعدائك أعداء الإسلام فانصرنا اللهم انصرنا ولا تنصر علينا اللهم أكرمنا ولا تهنا اللهم آثرنا ولا تؤثر علينا اللهم الطف بنا في تيسير كل عسير فإن تيسير كل عسير عليك يسير اللهم إنا نسألك الجنة اللهم إنا نسألك الجنة وما قرب إليها من قول أو عمل ونعوذ بك من جهنم وما قرب إليها من قول أو عمل ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اے اللہ ہمارے حال پر رحم فرما دے اے اللہ ہمارے حال پر رحم فرما دے اے اللہ ہم بڑے ظالم ہیں اے اللہ ہم مجرم ہیں اے اللہ ہم گناہوں میں پھنسے ہوئے ہیں معصیت میں الجھے ہوئے ہیں گناہوں کی دلدل میں گرے ہوئے ہیں اے اللہ گناہوں کے عادی ہو گئے ہیں اے اللہ گناہوں کے عادی ہو گئے ہیں اے اللہ ہم مجرم ہیں اپنے جرم کا اعتراف کرتے ہیں اے اللہ تو ہمارے ہر جرم کو معاف فرما دے اے اللہ تو ہمارے ہر گناہ کو معاف فرما دے ہمارے صغائر کو معاف فرما دے ہمارے کبائر کو معاف فرما دے ہمارے غلطیوں کو معاف فرما دے عمدن کے ہوئے گناہوں کو معاف فرما دے نسیان کے ہوئے گناہوں کو معاف فرما دے اے اللہ جو کچھ ہوا ہے اے اللہ ان سب کو معاف فرما دے اے اللہ تو بڑا رحیم ہے اے اللہ تیرے در کے علاوہ کوئی در نہیں ہے اے اللہ تیرے گھر کے علاوہ کوئی گھر نہیں ہے تیری ذات کے علاوہ ہمارا کون ہے اے اللہ تیری ذات کے علاوہ ہمارا کون ہے اے اللہ تیری ذات بڑی رحیم ہے تو نے کہا ہے اگر آسمانوں تک بھر کے بھی گناہ نہ اے اللہ اے اللہ اے اللہ اتل کریم اذا قدر عطا اے اللہ کریم جب قادر ہو جاتا ہے معاف کر دیتا ہے تو نے فرمایا ہے ان رحمتی وسعت کل شیء تیری رحمت ہر چیز پر وسیع ہے ہمارے گناہ تیری رحمت کے سامنے ذرے کی حیثیت نہیں رکھتے ہمارے گناہ سارے عالم کے گناہ تیری رحمت کے سامنے تیری دریائے رحمت کے سامنے کوئی حیثیت نہیں رکھتے اے اللہ ہمارے گناہوں کو معاف فرما دے خطایا کو درگزر فرما دے ایمان ہمیں عطا فرما دے اے اللہ وہ ایمان جو تجھے پسند ہے وہ عطا فرما دے اے اللہ وہ ایمان جس سے دیر کا تاثر نکل جاتا ہے وہ ایمان عطا فرما دے اے اللہ وہ ایمان عطا فرما دے جس سے دلوں کے اندر نرمی پیدا ہوتی ہے دلوں کے اعمال کا شوق پیدا ہوتا ہے شفقت پیدا ہوتی ہے اے اللہ جو نبیوں نے تجھ سے ایمان مانگا ہے جو صحابہ نے تجھ سے ایمان مانگا ہے اے اللہ ہم تجھ سے اس ایمان کا سوال کرتے ہیں اے اللہ ہماری زندگی کو ایمانی زندگی بنا دے